وحاتم دمشق انت هذا عن هيدو الناس وجبين الى افر يتوقف انت دمشق هذا الحقيقي جودهان وحيسامين بدن كوي عشان دقمين وبيجا كوان عيا كوان ان بتشبل عن كم اذا سيد اللوق بار دير دولو شمامي بوردو دوبلي جربار يعلق انت ما وحيستوس او تابتين بيوه نلاشي دت كان عن كفا كره وحنا يبهين سيد لوجين له ويكمتها عنطلي ويكمتها هويجي ويكمت يجين داودي ويكمتها وحي بيسجا نلاش اوها يقفك وكل نلانا لكن وحا اصل لغتي سيدكو جارسينيسا ودت كان صوانيت هل سوى جارو ريتش بلان جارهان ظروفتا هل سوى جارو وبين نستعين على أمور الدنيا والدين وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. إلهي مهندسك الله سبحانه وتعالى مروى البناء عليسك وحس كتشرية مركعا في لنا نرشى أن وحي كسا ليسان تهيبا وحي كاكو من تهيب نباطل إلي مروى بوجه كوسي وقعدو نمعاوى لبنى نسقان تهيبا إلهي وحن مانتا باقن اسو جيدين يا مان ربينا ان كان الله ارنتا كسابسن فتاده دعيا او مال ما مساداشد او اي اد حق بدني غار هان جبلان اي تميلها او سامينتا بدنت هاي ولينا ان كجيديو باق غود وحن نقطة دولة الصومالية ما هن نقطة شعب الصومالي ما هن نقطة باش عالمك يعيد كستو ارنتاس وحكي جي سنيس سيدان اوغنا هاي اما والما هم باع يوسعو تاي باقا غالا سوچه دينا يدينينا هلا قد بحينا ايو انا يدعضو فتحاضو ايو الينا يدعضو ايو جيستان اما وبيقا هان نقطة اما ديگانا دا كلا هان نقطة وانا هنا وقت كيادا ايو دوت كنا ايو بدن كده قاديق ايو حلوش ديگي aan garan karta maanta gudahan Soomaaliya saameynta ay ku yeelatay iyo sida ay arintaasi meelaha waligood biyo ayna dhaxmarin xataa dadkii maanta ay ku go'doonsan inay ku dhimanayaan dhulkii raamada ahaa iyo kii cadcaadka iyo kii dhoobayd ahaana kulligood isu sii ay wada taabatay yaa markii la yiraahdo Jubaland haddana ay saameynta ay ku sii yeelanaysaa ay aad u sii badanaysaa sababtoo ah webigii ugu dheeraa biyana sidoodaba markay dhacaan meesha ugu badan ee aadaan waa meesha jeexdinta ee wabigaas oo kale soo aadayaan marka intay dariiqa u soo socdaan iyo intay wabiga ku soo dhacaysay intay meel kale ka keenayaan intaba dhibaato ay noqotay gudahan Soomaaliya markii laga soo tago Jubaland saameyn badan bay ku yeelatay arrintaasi deegaanna badan oo Jubalandna maanta dhibaatadiiba ka taagan waxay saameyn ku yeelatay in ka badan 450 qoys oo deegaanka Soomaaliya ba ka barakacay ama biyahaas ay dhibaatadooda saameysay 700,000 oo qoys dad ku dhowaa go'doon ku jira oo meelaha ay deganaayeen biyuhu ay go'doomiyeen oo xaalad noocaas ah galay intaasoo dhan waa dhex fadhiyaan maanta biyo dhexdood buundooyinkiiba waxay noqdeen halis inay galaan oo ay noqoto in dhibaatada buundooyinka soo gaadhay iyagoo markii horeba iska jilicsanaa biyihii markay ka kormareen hataa buundooyinka qaarkood maanta la garan laayahay ma taagan yihiin mise ma taagna sida baar dheer oo kale iyo buundada buurdhow oo kale culayska gaadhay uu intaa dhan yahay waxaa timid dhimasho inta hadda aan hay-aduhu noo soo gudbiyeen ilaa 14 qof inta dhimashada hadda la xaqiijiyey oo ka kooban deegaanadaas gobolka gedo ugu badan garbaharay baar dheere ceelwaaq iyo jubada dhexe
ويلا لغاشي غيرش إلي كشفت إلى الوقف إنت هذا دكتور إنسو غارسي بربر بدن وهانتي بدن ماشي أي كبحري ودكي يو أدي غودي حتى يكالو غودو من مالها كاركو سالوكا كاتي حتى إن دكتور أي دونتان ماشي صوتا وهاكالو غاي مالي أدي غيالي يدكامي يبخاري يلوكي غارسي deyan kiwa kala gooy si wax loo qaadanay ku adkaatay waxa ugu dhawey hadda laga shaqeyn karaa inay noqoto in dooyo dadkii wax loo geeyay ama geeda la isku xirxiro hadana biyo markay xoog ku socdaan xataa aad garanayso dooyaha degdeg loo qaadi karo ku ilaariyeen jiray bidkooda xawo ma tarayaan intaas oo dhan waa wax u baahan marka in balgurba degdegana laga sameeyo dadkuna mar walba ay u dhagan luglaadaan baaqyada iyo saadaasha la siinayo ku saabsan أولها نوع عصو كلا يوشي سوكر ديو قودهان وحي سامين بدن كوية شين دقبوين وبيقى كوان عايو كوان عمبو جبا لان كاميدا سيدا اللوغ بار دير دولو چمامي بور دوو دوبلي قربار اي عالواق انتوا وحي ستوسا او تابتين بيوه وحي سامين كوية شين وحاد اللي سوغي يناعي تاي بيها مانتا دولو يو اللوغ يو كسو دعيي إنه مركب قدام إيش سكودر كله بده وبيجي يبدا، أي كل صار دمان ده أنا يو حول قدر يدو ولي سالاش، أي سالاس أتاعنت، محي كأنه محي ستهاي باهدا ما أنت اللي باهية، أما ضدك الصوماليات، أما دولة الصوماليات، أما ضدك رجبلة، أما برشة العالم كمان كتر ك كشوهب تلوجا باهية، وباهية هدك دجا، أي أبورتي، فتها داس أما إلينا داس أما خوابك إيو دهادك ميلها كلك إيمان إيمان كلا يسكت صوتهم وحباهي وبدل الله قوامانته نلاش يدك بيس جاهد الله تيجي راشين يهوي يداو الله له وح أنت وسكسي أصلا وحلو جالسين له وأي واحد والله مريك أنا ما تشيله هذا يدي على دقاد وحلو بهاي دونتي جيله حتى راشي كعد ما أنت جرام كدجس كرانك يا كودج سي ماشي يا جين لهي اما داتكي مجال انت عليك صغاتان سادو جين لهي بحب بعض ان دويا لها ولا هلا بروح اوار هي نرشي دات كان عن كفا كرا وحانا يبا هاي نسي لو جين لها ويكمت هاي عنطلي ويكمت هاي هويجي ويكمت هي داودي ويكمت هاي وحي بيسك نرشا وها يقفك وكل ولا الله لكن وحا اصل لقطي سيدكو غارسينيسا وحي لقطة إن قاديد لهذا وان كنت على قرر سيدي بدي أو كان إنا وحي الدوية استعماله وقف كان يداد كي سيدة سوحي لها الدوية على استعماله لقاو مارمان يلا بريورة تكون نقونيسا مركات يدا هشاد وحاد غارسين كتا دادك ما انت علابتا انتا قادة بار دير قرون كود جسو هدالا دادك او جين كرين او انتا اللو قيسا حتى دادك مغالا اين كسو عديقين كرين واللباتو وما قال تولد أنا قاضي أنا بيوكو قاضي سين، ما كان هنتن جديد كي إلا هلا، أنا بدك تلاقى له، ومهم كسر الله دبارة، باهدا بيز جاي راشين كأيو بيها أيو، العافمات كأيو، ديان كأيو قريها أيو قلب كأيو كسام، سنتين دوين كأيو حصل، سلا هدينا يرينا وحسي كرديسة، دم شلا يا دباتل. وحنا أنت ما عاونا جودي قلها وسيرة كم ده برشلا رجعت كعلم الدين ككل أندوني لقف كستو صوالي إنه يستعمل يعني حيا لا قار كذا ما أنت قال عشيك هو حتى ما لا أنا لقفل إن حتى ولا قد إني بيوحيي لي كران ونور رامو على عضة أو بيو دقيان أو أن دبعت لها إما ما أنت نرش أكواد كاتي ما صعب كتمر كلام قبل كراي هذين أنا وحافل دق دق إلى قاد أنا سكت عشان دولة الصومالية يبرشل العالم كيدل كريت بلان كل ود مركان إنه حسوا جرجارون إنه حسوا قبلنا كدنا إلى هنا إنه جرجار يا بنشل على كلام أي حنا وضر يعني تعال هالنقطة مهمة ما أنت تبلا وما لا على سك أقول بدي هاي وحأقص يا أيان درن قوة من حياش دعنا ذا يوم معمولان أو يجي إن جلدك إن شاء الله يبيه وجلايان دتك هنا وحلاه تاني كري وحلاه قبل كري إشلون هذا يجي عيسال وجيني دتك ما له باي مرة يعني يلا حالها دي لكسو تهدي واتنا عيسطه أو يجينا إلى جسوا جينا نتان كحر إنه ودقال كي مدحينو وكتشري أنا لا وذا قال عن يذا نجوان كاسيا باقاس عن قاعد نهدي لهينا
وتانا عن بلية كان يصير لو قال لعفر بيت قال وحرب أو مدة صومالية يا مدة مسلمين تاعي شعب كريتش بلان يس كصومالية يدو يقف كصوم محسن هو وناك صومالي يعني ما أنت وعمرك يعني وبعاني من أحق بصنا وضد كاب حلا جارسي وحنا كل سوى جنا هذا يعني وحنا نصيب درا إن نقول لحينه فتحات يا عبار هدي أنا المستقبل كيف كريم فتحات يا عبار أنا نقول لحينه أمريكا بيه وشلان أنا بيها سكين أنا كيف هذه سنة أنا كنت لجرين أو ما لا لو قبت أنا سمينين تماما بفتحات يا عبار ولا حين كرين بركة بلان كيف كر سنة ولا بعبار يا فتحات أنا كنت أحشقينه وحكاها بون أنا مركة بيها بدني شلان وكلا حال أنا سمينه وأن بيه قوات اللو سمينه ونقول لشيء أنا أبوره ونقول كاس لشيء أنا مركا إنه قت فائدة ديس إن بري أن بير إيو بيو إيو وحول داقسين أنت وأنا قف فائدة سن لكن الله بلا إنا نروح إحنا وأنا سيب ضر مركا عد كست أو خل بدي إذا بقى يسوي حلو باقي وردت كان سواني ذهل سوق قالوا ريتش بلن قال هان ظروف تان هل مسوق قالوا خان الله قدر صلاح حساب ما أنت فتح هذا شرتاي بري شفاف إيو تراود يو أربعة تاني بيحلا دامي يعني بيدو أسي كرينين سانتر يوفا إذا سال هنا هلا ودلا بالمستقبل كأن كيف كرسين والله هذه هذه الناس تي سلام عليكم ورحمة الله وبركاته.